رمضان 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 مرحبا. مسلمات تاریخ و افرادهای برجسته آنش دیوزرد کی تمام عقاید کنگامیان و سالم اعتقاد کا توکلنا غیر از فرق شیعه یا دنیا تان تب چمین دوزر یو غیر کنی زبانی که جاری چید مثلا قادر مثلا اتی قادریت انقلاب قادریت اعتکاف قادریت در امام اعتکاف بارس من یری دینی حفاظت پوده چیز پی کلو شاین لو کی سنت رسول ذریعے کا نہ کی واجب الہی ذریعے کا مثلا خدای واجب چیت پیغمبری سنتی که پابندی یاد کنه کنه واجب پو من بوده شچبه سنت واجبی فرض سرتقزین یاره سبزی گوبی من فصل کلاس من رجاله سبزیجات میوه‌جات تو سرتقز من متام فوت تانسه جو لغایم چی نه نیارز دارم مالسا خچی که اتساسی سلما بچه سرتقز خرچاو کما چی دو بس من چیز به لغایم چه میده دی فرض دیو ظریف نکته الکلام یجر الکلام سنت نان یاری فرض قسم نیست سنت چیک واجب نگم با تعیین بسیار اده واجب نگم با معین بسیار پی سنت کن اکثر جگی که بلکه بطور کلی واجب پوی ڈبل پویت یعنی سنمه ڈبل پوی سرتاقس پیان خرچایت ذا سنپا روزا زینو ملو رجب نه شعبان رمضان حفاظت نه درک نه حقیقت پی کلب چوبی برس نہیں ڈبل رجب نه شعبان روزا دکنی فرد پلا در آقای ناصری مرسا سب سے بنیادی نتا مشکل چک ملسا چدیان نگیود ادوز بسے نتا عبادت حلاوت و شیرینی نتیش کن پیکمان یومامت نتی عبادت پی نتا شیرینی حلاوت یودنا بین سه چاگورچین تلخ یودنا گیخسپا بسه شورچین پیپو اشپو باروشا روزا گیخسپا بسه گل مروشا سرگوال زد جتوانا نا خدا پاشا چند پرسن یا جو خدا یا سمچو سانشک زرکن چند پرسن شاید مستقش سرگو پسانشک یعنی جاقشی گیخسپا بسه زجا سانشک محراب بیانوگ امام چیان سزاشی رکو سجدان زگر رک مستحبات رک زگر پکت حضل سبحان الله کسم یا الله دی امام پیا من ترین دو کجا یتمه دیا دو چی سانسین ریشه آده حلاوت پیانده تیس ما منا برد پو ما منا آده حلوه مید پنا من تقص بو حلوه یتسوگ لیکن زانا خنده یتسوگ زچی نه من تقص بو بندگی یتسوگ لیکن دیو توجه شامل نی بندگی و صحیح چنا زندگی و صحیح چن بندگی انکه تو مشکل یتنا یقینا کوئی زندگی مشکل ہو چن دیو توجه یو تنگی زندگی چه مشکل ہو زرکن پو مدی آقا فریاد ارچا در چا کریو کرن بچه مشکل چما بابا مشکل ہونا چوک بندگی طرف رسون خدای طرف رسون خدای نا مشکل هست خدای نا مریض خدای نا زچمت خدای نا در بدر سوخته بابا خداوند عالمی راه بیان شاید بولا ای تو جاکسی دو دی جاکسی مجلیشن آینتی خدمت لعرض بس بین عقل کس که این عشق وادی این کس کوتل عقل ذریعه که بیکوفانه حرکت ما باز عقلانه حرکت باز دی حرکت بو بس نیران عشق وادی ان لبس میں پر لذت پیون چمین نانی یعنی عبادت بیانو عشق عمر گوشین محبت عمر گوشین روزا عشقی کا من هر چیز اصلا شاید انسان جوانوں نے سل دکتو دی کتاب پہ بہت سل بیش گیا من یری معاصری بڑے دانشمند چک اوشو ان ہندو نے بڑا ہستی شخصیت من اور امریکیوں کوئی کتاب ان پر فروش اس کا ایک کتاب ہے عشق رقص زندگی من یری زندگی رقص بکران عشقی کے عمر گوشین عشقیوں سے من رقص بکران یو چمن گینگن یری زندگی انو رقص
رقص زربنه انتا یا وادی چنچنه چکن وادی هستم یعنی عبادت پیا رقص یعنی روزه انو رقص یعنی رقص عشق رقص زندگی اصلا خدای لمیان شاید بو امامت لمیان اصلا شهادت چی نتیجه این عشق نه محبت نتیجه و شهادت ایثار و قربانی در اینجا تو ایثار و قربانی نازجی 10 روپیه تا اینجا جو دو عشقی که تا سمین کا کدام یعنی عشقی که کتانا چی چه لن تنالوا البر حتى تنفقوا وهذه قرآن is different سانکان چیله بنتو آنو گونچه کشنی مک بیندوگا گونده چوک سود چیزم سیخواسید بین رگو فیدیو چاتسو رگو که محتاج کلید از که روزی ایدین روزی اید لطم سیخواس کنی گونچه و فقیر چیگه تامت سم تیاریاد قرآن زید لن تنالوا البر حتى تنفقوا مما کرا محبت یاد پیچیز بو انفاق باس خدا از دیو چله کرا اگر فهم مجبور سوسه 50 پین سانکان چمده لق 50 مالسا کچا کوئی توهین چچدا متان ارگره مشکلی دول از رفت راه عشق مال تانا عشق اولاد لا تربیت تانچنا عشق انقلابی که اونچنا اعتکاف اونچنا دجاج کنم من اعتکاف زندگی مسجد پیان چند نفری نو ده چند نفری دنتی سال که دیان कम से कम 500 से ऊपर है मस्जिद की कैपेसिटी हिसाब से कल्टप गाने दिया 500 600 650 दिया नो मिशित पर लो दिचोला दुखचने तेरी आदम से दुख दे من गामा दजक न सोरे न जो एतिकाफ अमल मुस्तक़ी ख़ातम पैगम्बर फ़िक़ पुज़दे हिसाब पर एतिकाफ का ज़रूरी और असंद नयत पिन अहमियत जंग बदर सोमिल्ला दुक्चा मचास नपलोई क़ज़ा जुपलो 10 दिन पो 20 दिन बस एतिकाफ दुक्स पिन दरेंगा ता एतिकाफ जक्सम दुक्चिन जक्सम चम नफर दोंगा चुकतो तो जो हम आई मुतकिफिन ने के तौहीन छे रिटर सो से 600 मत खन कतो अपन सो से बचा मत खन कतो بس بنغاز انت زرمن هي ما كل دي تصيك شنو ها زرت انت Dengas do shidiam tarif vazrbana apakatona richer sanga ngaresamo richer song kanunion se do chasamet apakaton se do bacha wani chos bukhana ngati kullan de soshide baba chos puchargoz jawani la chos puchargoz ulama la chos puchargoz sarvatman aur qudratman la diring atazar دی پیام منصبت دے ماتی کرگلی بڑے بڑے ہستیون شیعیو تمید سیاسی لیڈرون چھویو تمید چاہے ایک سین چاہے فعلی اعتکاف سیسی کے تیت پر ندینگا تان سام سے اثر شوک جو جقسم گا چاہم وچے کہاں دنیا کھورستان جقسم جا جقسو کھورے نوک رمضان جقسم پبلک اس کھاں اجازت ہے گورمین اسان چھوٹی دیں کھری لگ پیان ہوئے سیسی فلانی دیا اعتکاف یونس پی جگہ دیا احساس چین دا فخر بچون سیسی اعتکاف ازلا دران دیو درس لنچمن و نرانچی هم چاین سیسی چوز پوی نوزر کن پدان دو آمد دی جامعه آیوتا یان تفسیری کن چین سیسی هم مشکل چی سونچه پده چی اعتکاف هست اونگانا یری جامعه عجب همی گوی جامعه ایک ندوشیه سنت این زرن منبر پی که نزلونگا اعتکاف دو پر نظر من ها نانی جونی فران یسون دیا اعتکاف دو کسی دیا نشکایت دونگا چا من لاقل روحانی چیک زنید که ابن دو آخر با کنچی ندوک شازره روحانی لسنت پیغمبر شنوت پچا پو شنوت پچا دی رجای نافی من اصلا حرام سپرو دیانو آقای نگاتان چوش یاد گیده چوش بچین زرشن
क्या ngatu shashike Masihis khuri chospika qurbani denok Yahudis khuri chospika qurbani denok fulani mazhab Budais itna qurbani denok Mazammati bayan ngata ta margo sanok lepon garab sonsodirin dalailami izzatna manafat yutpi hashkat chikson meka botun بخلو تمالود جاس والحقيقة عن شارش مذهب السقبة شوي كتو ديتو لا آج ونا كتو فرد مذهب بيوك تو يانشي لوشيني لوشينا متأسفانا نتان بيدار مدي والدلائل أما پیشوای روحانی بودیست دنیا تیانو جمعیت بودایی مرحله سمی کرد تیسرا یا چوتھی کرد बहुत عظیم جمعیت چک دی کره خاکی کا اعتقاد یاد کوئی دی اعتقاد پہ کہ تو ٹھیس بھوک چکنا کتو غنے یرا اس اے انسان و بشر غنے یرا مولا امیر المؤمنین تعصیب چنوات مذمت بارگو چندی تو حرکات کھنتا دے مستكبرین لقبیت نیا جاہل حرکات ان دی تو مبذر دفاع بومتی کا لازم ہے ندیرین کوئی دفاع مولا اس کے غریہ بڑی ہستی کے دفاع سوز بچیں قرآن یا صراحتاً آیا سے کھرز کوئی گردوارہ نہ کوئی گنپا نہ کوئی مندر کوئی توہین میں بس توہین میں چیز ہے جمع کی مقدس علمی جگہ کا اس کے یہاں چیز توہین میں دیجا چیز ہے چیز یعنی مسجد پہ کہ من الخلاب جنچا کوئی گنپے کہ من دیوتا سمز میں چھا من ایرا مسجد چم سے احترام ہوتا کوئی شیطہ گنپولا احترام ہوتا میں من ایرا مسجد احترام ہوتا کوئی شیطہ گردوارولا احترام ہوتا میں غن ایران مسجد نہ ماتم سرے نہ حسینیہ نہ قبرستان کا احترام یاد نہ کتو آ کلیسا نہ آ مندر نہ آ گردواروں نہ دی احترام پہتین بابا بشری زندگی بچین دی روی زمین پہ کا بشریس دیو یاد دو پروش مذہب نہ بشر ای تو نسکا چھت پروش تنہا مذہب چھت نہ دیوار چھن چھچ مذہب دیوار من پیغمبر کن تانسپین دیوار کن چک پا زنجیر کن چت پا نگن ایرزیان زنجیر تان چین کرچا اور دیوار تان چک سگین کرچا مجھے تو گندے ایران انقلاب پیانوں پہ دیو سونسے ہوتے نا دیکھنا بڑے بڑے ہستیون زندہ درگور بنا دنیای میڈیا نومیوں چاسم گر درنگ گر یارل تو دنیا تیوں گا مختصر حرکات چیچانا کل دنیا تیوں سونسی و چھو باسر چاچا چھو سونسے بستا دیو چھتی لذا انگانا ایران درس دی اثر پیان کتو بیدار مچا ینگ خفقانی کتو طرف لچنا خدا شاہد ینگاتی لقبات ہمسکن ہے چا سوست ہمشی تھوئت دی انگانا ایران ایری جامعان تھوئت انگانا ایری اثر پیانو تمام زاوی کا تسلط یود کن علوم اسلامی کا سیاست جہانی کا غنیری عصر پیانو گیونس پی در راہ برکن کی سو شہادت کے لبسد دیا نظریو کھرے سوز در لزبینیت دیون لکتو مکشل با دیون کتو ڈیوائد چھنا نینام حنفین مالکین حنبلی سو شچمن سوسو ست پی سوسو رتو بی دی پلانو نشچو سکھونس پین کئی سالیانو بنام داعش درس دی تدبیر پنا دی نظام پنا دی عدالت خواهی دی سیاست مداری دی دی راہبر کن کتو مبس پن سکنا خدا شاہد تاریخ در جدید کتاب کچگی ہونسیت کی داعش دو قلع قمع چی بس فانچین من آج سے 96 سال دل جنت البقی چی بس پن ندیا پلان پکھرے ہونس پن جنت البقی پہ امام شیلہ قبر شریف چراغ قبہ منارہ اور حرمیت پہ نمیت پین اور درنگانے رز 6 شوال یا 7 شوال یوم باقی بات ہمیں بات عدد زنہ مجتہد مت پینا عدد زنہ دانشمند مت پینا عدد زنہ زبرخان مت پینا عدد زنہ نظریات انکھن مت پینا نچیسون کی حرم پیغمبری چند پلیتین چک زوجات پیغمبر اصحاب پیغمبر و معصوم کنی زریون ختم بس شکس سنس یاسم بس تانس پی ادی قضیو سی کو تاہین میں اور گرنے اس پی
هر 100 سال يانوك مستكبرين بولانه وچن ليتو شدي البته سپرون تحلیلی سپر دکتویا کو چلو تحلیل کچک من رندی کو چن دی تحلیل گران کو نظرت اگر کتو دی توس پیانو کتو دی راہبر کن دی نظام پنا دی قدرت نا دی سپاہی نا دی اسلحان کتو شیئی لغا کتو مت پنسک پنا نجف کربلا زیارت زربیگ مرقد زربیگ حرم زربیگ چونلو شمن من بقین توشش خوب دقت بس دی سپیرونه کا انت حلقہ مشیس انقلاب سستمن جو ہزاروں لاکھوں جوان اس شخص سے مشتعد مسلم ان میں افراد ٹکڑا ٹکڑا سوسنا دین کا تو پتہ مچنا یوں اور غفلت پگاو لزر بدنی خب درے را دی نظام پو کتو مد پننا او دے گردیش تاریخ پو مدینی انو گزک چی سومن سو اور دور یزید انو خوب خود انو سومن میونی انو غفلت شکارنا نفس اماری شکار چانا مدینہ اپوچو پیغمبر حرم پو فانس اصحاب و انصار فانس اسکیسا فانس دکسا فانس چھانا مدینہ پون لٹش سے مزمسون 2 سال مگر جو 2 سال یزیدی حکومت سنة 3 زشترین تاریخ نگلسنا سم انجام تانس اور تیسرا سال آخر پکا قرآن نابود سن پہلا سال پکوری انوک مختصر مدت چینوک حسین ابن علی فیقبو مدینی انوکنا در بدر بس کیوں سے کربلا شہید بس رمضان رمضان رمضان